وعلى آله وصحبه وبارك وسلم عليه اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد കോടാനു കോടിക്കാലം ലോകം കടന്നു പോയാലും കോടാനു കോടിക്കാലം ലോകം കടന്നു പോയാലും 63 കാലം ഈ ഭൂമിയിൽ സ്വർഗമാ اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته